البنات، نتمنى تكونوا بخير وعلى خير وصحة جيدة. اليوم ماشي فلوق ولا فيديو ولا اي حاجة، جيت غير نوضح شي مسائل خاصهم يتوضحوا ضروري ضروري ضروري. بالنسبة للبنات اللي كاين شي مشاكل حيت كتخلقوا شي مشاكل ماشي ليا انا بيان سور، انا ما غتخلقوا لي حتى شي مشاكل، يعني سبوا كما بغيتو، عيروا كما بغيتو، كل واحد كما كنقولوا كيعبر على المستوى ديالو. بالنسبة انا كنهضر على الناس اللي كيعيروا كيسبوا في عباد الله. خاصكم تفهموا بلي كل واحد حر في حياته يدير اللي عجبو، وما عندكمش الحق، ما عندش الحق شي واحد يبقى كنقولوا يبقى يسب في الواحد ولا جوجي لي جون. ما خصكمش تبقاو تجوجيو لي جون، راه سي با بيان ديجا. وديروا في بالكم بلي انا هادشي ما ديرونجانيش، انا نكذب عليكم نقول لكم انا ديرونجيت. كما بغيت نعاود نقول لكم هاد التعاليق السلبيه اللي شفتها في اخر فيديو ما ديرونجاتنيش انايا كأنا، يعني انا حياه سبوني كما بغيتو، انا مول فاعله داكشي، مول فاعلي وما بقاش كيديرونجيني، ما بقاش يعني اللي قلتوها كنقولوا السبه كدور ترجع لمولاها. ولكن كاينين شي ناس كتعرفوا، كاينين شي ناس يعني الفيديوهات كيتفرجوا فيهم العائلات، ما كيتفرجوش فيهم غير مولات القناه. كاين العائله ديال مولات القناه حتى هي كتفرج، وانتم بالسبان ديالكم حيت قال لك شي واحد الا بغى يوصل شي كلمه ولا لا بغيتي توصلي لي شي كلمه، راه كاينه شي حاجه سميتها علقي بشي حاجه ما عرفتش انا، قولي الله يعفو الله يستر. ماشي السبان راه حشومه وعيب داكشي اللي كديروا، راه ماشي ليا انا، راه السيده حشومه عليكم خلقتوا ليها المشاكل مع العائله ديالها. راه الناس كيدخلوا كيشوفوا التعاليق وكيلقاو راه داكشي راه اللعب تاع الدراري الصغار والله العظيم. حيت اصلا السيده راه ماشي هي مسكينه اللي اقترحت الفكره ديال الفيديو، راجلي هو اللي اقترح الفكره ديال الفيديو، يعني ماشي هي مسكينه، هي غير تبعاتو وداروا ليا المقلب وزيدوا هذاك راه غير مقلب. ما عمركم ما شفتوش الافلام فيهم الناس كاين فوق الكادر ولا يدل على ان اي واحد كاين فوق الكادر كيدير شي حاجه. انتم عقلكم كيمشي لكم بعيد، حيدوا منكم داك التعليق، داك الفكر السلبي اللي عندكم في عقلكم. اي حاجه تشوفوها خاصها كتمشوا عليها سلبي، ما كاينش شي حاجه عندكم بوزيتيف، كاين عندكم كلشي غير نيجاتيف نيجاتيف نيجاتيف. ما فهمتش انايا على هادشي، يعني حشومه ترقاو في التعاليق ديالكم. حتى التعاليق راه كاين تعليق سلبي كتقدر توصل لك الكلمه غير بالفن، دخلها لك غير بالفن، وحتى انت زعما كتاكسبتي داك التعليق ديالها، يعني كتقبليه. كنتقبلو، انا ما عندي حتى مشكل، كنتقبل شي تعليق اللي شي وحده كتنصحني فيه غنبقى ندورو في راسي. ولكن الوحده فاش كتبقى تسبك راه انت كديري عكس داكشي اللي كتقول لك، منها كتسبك وانت كتجحلي. فوالا انا بعدا اصلا شي واحد الا كيسبني راه كندير عكس داكشي، رانا راسي قاسي، يعني انا غندير عكس داكشي. يعني كتقولي الحاجه ما ديريهاش، فاش كتقولي لي انت ما ديريهاش يلاه انا غنديرها، راه عندي راسي قاصه، حرق صح منه ما كاين حجره. يعني انا ما كيأثرش فيا، ولكن كاينين الناس مساكن التعاليق اللي كتقولوا راه كيأثروا في العائله ديالهم، ماشي حتى فيهم هما، كتخلقوا لهم مشاكل. بحال السيده دابا شفت امها لا فيديو وهي ماشي شفت اللقطه، حيت اللقطه ما فيها حتى شي حاجه، يعني راه اللقطه عادي ما فيها حتى شي حاجه. ما تقلقت انا وما بقاش فيا الحال انا، يبقى فيكم الحال نتوما. يعني انا ما كنهضرش على الناس اللي كيقول لي تعاليق كينصحوني فيهم ولا شي حاجه. نصحوني، انا كناخذ نصيحه، كناخذ عجبتني غناخذ بها، ما عجبتنيش راه كنقول لك شكرا وكنعاود نفكر فيها. ولكن على السبان ما عرفتش، انا ما فهمتش انا على دوك التعليق وتلقيها. والمشكله في هذا الشيء كله تلقيها بزيفها يا عباد الله، بزيفها، وعطيك واحد السبه ما تسمعيهاش. انا ما نقدرش نخرجها من فمي، نكذب عليكم، انا ما تسمعيش الكلام الخايب في فمي، ما نقدرش نخرجه، نكذب عليك. عندي اختي، عندي فمي كيحشم ليا، عندي الهضره كنمكنها ونحسبها الف حساب قبل ما نقولها. بعدا الكلام الخايب ما نقولوش، ما غاديش نخرجه في فمي، حيت كل واحد كيعبر على المستوى ديالو. علاش كتخلقوا لعباد الله المشاكل؟ علاش ما فهمتش انايا علاش كتخلقوا لهم المشاكل؟ بغيتو تقولوا شي حاجه، توصلوا شي حاجه ليا، وصلوها ليا غير بالفن. راه كاينين تفنن في الهضره، ما تعرفوش تفنوا في الهضره، تفنوا يا لالا وقولي حياه الله يهديك، ودعوا معايا الله يهديني والله يهدي المسلمين اجمعين. ولاني باش توصلوا هاد السبان هاد المستوى كاع المنحط كيكا ديال السبان وتسبوا عباد الله، انا ما نبغيهاش. انا راسي غير زايد ناقص، سبيتو بحال ما سبيتو لا ميم شوز. ما كتدري ما كتنقص. انا وصلت لواحد المستوى وليت كنشوف التعاليق ديال السبان وليت غير كنضحك، يعني ماشي مشكل، ما زايديني ما ناقصيني. ولكن باش تسبوا السيده انا كيبقى فيا الحال، نكذب عليكم. بدات تسبوها سيروا عندها القناه ديالها، ما تسبوهاش هي، سبوني انايا. واش انا اللي ما عاجبكمش؟ انا اللي حاطه لا فيديو، ماشي هي اللي حاطه لا فيديو، انا اللي حاطه في القناه ديالي. نحط فيها اللي بغيتو، اللي رشقات لي عليه كاع انت نحطو فيها.
نتوما ما فهمتش انا باش ديرونجيتكم حاطه وزيدونا على الفيديو ما كتبش فيه اجوا عافاكم راني جالسه كنصلي، راه كاتبه لكم في العنوان الخيانه الزوجيه، راه نتوما قارين مزيان العنوان وكتبه لكم مقلب، ما كتبش راه اجوا راه راجلي خانني بصح، كتبه لكم مقلب الخيانه الزوجيه، راجلي سوى فيا مقلب، يعني راجلي زعما راجلي دار فيا مقلب، وانتم ما كتعرفوش المقلب، نتوما بغيتو الناس يجوا عندكم غير يبكوا عليكم ولا يغوتوا عليكم ولا يتشكاو عليكم، من الناس تشوفوهم ضاحكين راشقه ليهم مبرعين مع راسهم من هذاك الشيء، كيديروا هذاك الشيء كديرونجا وانتم كيضركم القلب ديالكم، ما فهمتش، راه قال لك داك الشيء اللي بغيتو لراسي نبغيه لعباد الله، واش انا بغيت نكون فرحانه خصني نبغي حتى لعباد الله كلهم يكونوا فرحانين، علاش انا غنفرح بوحدي وعباد الله ما يفرحوش؟ Qu'est-ce que t'en penses chérie de ce qu'ils ont dit là, les critiques, les insultes qu'ils ont moi dit? je trouve que c'est grave, hein. Je trouve que c'est très grave parce que En plus c'est même pas la pauvre, en plus ماشي كاع عرباب اللي اقترحت الفكره، راه هو اللي اقترح عليها الفكره، هو اللي قال لها اجي نديروا انا وياك هكا الحياه، اجي زعما نشوفوا حياه لا رياكسيون ديالها. Franchement, c'est très grave parce que je comprends pas comment on peut juger. Non, mais on peut juger quelqu'un sans la connaître. Donc, c'est vraiment de la méchanceté. Mais on s'aperçoit que vraiment, il y a beaucoup de personnes qui sont vraiment méchantes, quoi. Et ça, c'est grave parce que est-ce que l'islam, c'est on doit juger les gens? Non. Je m'excuse, non. Parce que quand je vois les insultes des personnes qui portent le voile, ça, je trouve ça vraiment honteux. Honteux, ces personnes-là, ils sont vraiment. Comment on peut juger quelqu'un sans le connaître? Ça vraiment c'est grave. De quel droit on peut juger quelqu'un sans connaître cette personne-là? C'est facile d'insulter les gens. C'est très facile d'insulter. Tout le monde peut insulter. Moi je peux insulter quelqu'un, mais je ne connais pas la personne-là. Pourquoi je vais l'insulter? De quel droit je peux l'insulter? Pour ce qu'il a fait? Qu'est-ce qu'il a fait? Comment il est? Qu'est-ce qu'il a fait? Je comprends pas. Moi franchement, j'arrive pas à comprendre comment on peut arriver là, comme ça. Et comment on peut se dire musulman ou musulmane et être comme ça. Je m'excuse, c'est pas ça, hein. C'est pas ça, hein. Si toi tu fais YouTube, c'est pas pour ça, hein. Je m'excuse, c'est pas pour ça, hein. Se faire insulter, se faire traiter de tous les noms, insulter ses amis, insulter sa famille, mais c'est quoi ces trucs-là? C'est vraiment aucun respect. Il y a des sujets graves dans la vie. Il y a des gens qui meurent de faim, tout ça. Mais il parle. كتهضروا على شي حاجه وانتم براسكم ما عارفين علاش كتهضروا، كتقول لي الدين ديالنا ما فيه هكا، والدين ديالنا قال لكم كتسبوا عباد الله، الدين ديالنا قال لكم كتخرجوا الكلام الخايب من الفم ديالكم، ما قالهاش الدين ديالنا، الا الدين ديالنا ما قالش لكم كتسبوا، علاش كتسبوا؟ راه عيب، راه حشومه، راه عار عليكم، راه ماشي عليا انا راه سبوني كما بغيتو، تفنوا ليا في السبان كما قال لكم، سي بوغ موا ça m'est égal. انا en fait ça m'est égal، يعني سبوني كما بغيتو، راكم حريه التعبير، انا كنعترف بشي حاجه حريه التعبير، ولكن كاينه شي حاجه سميتها حريه التعبير كتوقف فاش كديرونجي شي واحد اخر. انا ما ديرونجيتكمش، انا لا فيديو انا ما كتبتش الفيديو راني جالسه كنصلي فيه في الجامع، راه كاتبه لكم الفيديو شنو فيه، نتوما بغيتو الفيديو تفرجتو ما عجبكش انا لو ديزو بلي ما تحطيش السب، علاش كتسبي؟ علاش؟ راه ما كتسبينيش انا، راه قال لك السبه كدور وترجع لمولاها، وزيدون انايا ماشي هاد لا فيديو ما درتوش عليا كما قلت لكم، انا التعليق السلبي ما كيأثرش فيا، راه درتوها على السيده مسكينه باش نوضح لها، حيت امها مسكينه يعني تخاصمت معاها امها على داك الحساب، فهمتوا؟ امها تخاصمت معاها على هذاك الحساب، هذاك الشيء علاش بقى فيا انا الموضوع، ماشي كاع عليكم نتوما، وزايدينها مكملينها داخلين عندها القناه ديالها وجالسين كتسمعوا فيها، لا حشمه لا عراض، قال لك العراض ما عندكم يا نتوما باقي عايكون فينا العراض، والله لا اله الا الله، مابقاش ما يتقال. Non mais c'est grave. Comment on peut se permettre de juger une personne, de juger même Rabab? Personne ne la connaît. Pourquoi on peut la juger? En plus c'est une très gentille fille, c'est très gentille. Elle a le cœur sur la main, elle est mariée, elle a des enfants. Vraiment c'est quelqu'un de très bien. Moi je comprends pas comment on peut critiquer quelqu'un, l'insulter de tous les noms. Ils vont dire maintenant, tu l'as dit que c'est trop bien. Non, tu pas veux du tout. quelque chose avec, je te jure, elle s'en va. N'importe quoi. Alors là vraiment n'importe quoi. Mais vous avez l'esprit mal placé. Voilà. Celui qui pense ça veut dire que lui-même il a déjà pensé de le faire. Oui, راه عندكم ليماجيناسيون ديالكم راه عندكم مال بلاسي، واش نتوما فين ما كتشوفوا شي واحد كيضحك مع شي مرا صافي راه ناوي فيها شي حاجه. دابا انا ça veut dire moi si je viens pas rigoler avec son mari, ça veut dire que j'ai besoin de faire quelque chose. Je n'ai pas besoin et je veux pas de toute façon, je n'ai pas besoin. Non, je sais, mais écoute, moi franchement ça me gonfle, hein. Moi je préfère que tu arrêtes de faire YouTube parce que si c'est ça de faire YouTube, non, ça sert à rien. Ça sert à rien, pourquoi? Non, ça sert à rien. Excuse-moi, ça sert à rien. Se faire insulter, se faire machin par des gens, vraiment des ignorants, et des personnes qui valent pas la peine.
À quoi ça sert de vouloir donner des conseils, de vouloir aider les gens, de faire le bien, alors que toi, on te fait du mal. On touche ta famille, on touche tes amis. Non, moi, ça m'est égal. Non, moi, non, les non, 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 insultes. non, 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 non. Moi, je préfère que tu arrêtes de faire YouTube. Je préfère. Franchement, je préfère. Non, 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 non. Non, Ça- chérie. Ah, si. Non, non, moi, ça me plaît pas. Moi, avant tout, je pensais jamais qu'on pouvait arriver comme ça, qu'on pouvait avoir de la méchanceté comme ça. Si c'est pour se faire insulter de tous les noms. Je vais pas Franchement. arrêter, chérie. Mais avant que tu arrêtes de faire YouTube, crois-moi, tu vas reprendre toutes les personnes qui t'ont insulté. Tu vas leur montrer leur visage. Et tu vas dire, voilà, cette personne, elle porte le voile, elle insulte les gens de tous les noms. Tu vas faire ça d'abord. Et après, tu arrêtes de faire YouTube. Hein. Moi, je suis plus d'accord, moi. Moi, je veux bien qu'on aide les gens, qu'on donne des conseils, qu'on montre comment on vit, qu'est-ce qu'on fait. Il n'y a pas de problème. Mais, je m'excuse, on fait de mal à personne. Jamais on critique quelqu'un, jamais on parle mal de quelqu'un. Je comprends pas pourquoi on arrive là. Hein. Il y a des gens qui meurent de faim. Il y a des guerres Chérie, je vais partout. je vais pas Et arrêter non, je YouTube, m'excuse. chérie. L'autre jour, on a demandé de l'aide pour des personnes qui sont handicapées, qui font du sport. Moi, franchement, je les admire, ces gens-là. Je les admire. Et il y a des personnes qui disent encore, c'est pas intéressant ton sujet, c'est pas intéressant. Mais comment on peut dire ça? Comment on peut dire ça? Il n'y a même pas une seule personne qui a dit, tiens, je vais contacter la personne là, je vais leur offrir quelque chose, je vais essayer de leur envoyer un fauteuil roulant, quelque chose, du matériel. Il n'y a personne qui a fait ça. Alors c'est ça être musulman, c'est ça, aider les gens. Moi je m'excuse, hein. Et tout le monde peut dire qu'il est musulman, tout le monde peut dire oui, moi je l'islam. Mais si j'ai dit avec les paroles, ça c'est juste des paroles. Eh ben, ça. on s'aperçoit que les gens, il y a beaucoup, c'est des hypocrites. Et je sais pas comment ces personnes-là peuvent se regarder en face dans le miroir. Moi je peux me regarder en face dans le miroir, j'ai pas de problème. Mais les personnes-là, non. Non, je m'excuse, hein, chérie. Moi je sais que tu fais ça avec ton cœur, que tu donnes le meilleur de toi, que tu travailles, que tu te donnes vraiment Mais du je vais mal. pas arrêter, chérie. Non, Je vais pas arrêter. moi je préfère qu'il t'arrête. Hein. Moi je préfère que t'arrêtes. Hein. Moi je préfère que t'arrêtes parce que je supporte plus, moi, j'ai pas envie que tu te rendes malade à cause de personnes qui valent pas la Mais peine. moi ça me fait rien du Moi tout. ça te fait rien, non, ne dis pas ça. Ne dis pas que ça te fait pas rien. Écoute, ça me fait rien, c'est juste pour là-bas. Moi Voilà, ça me fait rien voilà. du tout. Moi, Eh ben, moi justement, les justement. critiques ça me fait avancer. Justement, quand vous regardez un film, il se passe des choses dans un film. Quand vous voyez des gens qui s'embarquent dans un film, même des films marocains, même des films égyptiens, peu importe. Est-ce que c'est un scandale? Est-ce qu'il y a des scandales là-dessus? Non. Alors faut arrêter, quoi, je veux dire. On n'a rien fait dans la vidéo et on se permet de critiquer, d'insulter les gens. Mais c'est même pas critiquer. T'as le droit de c'est critiquer. des insultes, voilà. C'est les insultes. En On est- plus, c'est même pas pour Voilà. moi, c'est pour On elle. peut- C'est on peut- grave quand on- même. On peut aimer ou ne pas aimer, ça c'est son choix. Oui. Et on respecte le choix de tout le monde. Oui. C'est ça la liberté d'expression. On Mais respecte c'est le pas choix les de tout le monde. insultes. Mais c'est pas Mais les de insultes. quel droit une personne peut se permettre d'insulter une autre personne pour une vidéo, pour quelque chose? Mais c'est Oui. grave. ما يعجبكش C'est grave. ما تحطش لايك grave. حطي ديزلايك ولكن ما تعيريش ما تسبيش عيب الله راه حشومه راه عيب تسبى داكشي اللي كتقولوا راه حشومه انا راه والله ماشي عليا كما قلت لكم راه على الوالده ديالها ولا خوتها ولا كيدخلوا يشوفوا الطعالق راه حشومه كتخلقوا للناس مشاكل صافي على والو على مشاكل على فيديو كما اش نقول لكم فيه بلاك ما عمركم شفتوا لي بلاك ما عمركم ما كتضحكوش نتوما مع رجالاتكم ما كتضحكوش نتوما مع صحابكم ما فهمتش انا لي بلاك عندكم انا نورمالمون كان عليا نتقلق انا ما غاديش نتقلق حيت انا كما كنقولوا قشابتي واسعه وانتم قشابتكم هكذا هكا ما فيها والو عر دغيا ما سي با دون نوتر ريليجيون سي با دون نوتر تروك كيل ريليجيون Est-ce qu'on il faut pas mélanger tout, hein? il faut pas mélanger rigoler et quand t'es sérieux c'est Voilà. autre chose et rigoler c'est autre chose c'est rien à voir avec la religion c'est rien à voir Et il n'y a qu'un seul juge, c'est Dieu Oui. qui juge. Mais عندكم- Personne ne peut juger. Mais Personne n'a le pouvoir de juger, sauf le Dieu voilà le Dieu ou alors dans les tribunaux le juge qui peut te juger. Oui. Mais sinon personne ne peut juger les gens. ما تجوش زعما ما تحكموش على الناس من النظره الاولى هو دار صافي هذيك راه تيط بلا ما نسميها وعاو شويه وعاو Non, franchement, ما c'est كاينه شي grave. حاجه سميتها كل واحد كيعيش كما بغى راه كاينه شي حاجه راه ما يمكنش انت تقولي لي لا ما عجبتكش الحياه ديالك حتى انا نجي عندك حتى انا الا كنت انا ما كنتش زعما ما كانش عندي العقل بحالكم انا غادي نقول لك اختي ما عجبنيش حياتك علاش كتسبي في عباد الله حتى انا ما عجبنيش لو نيفو ديالكم هابط On peut pas plaire à tout le monde, hein, ça c'est sûr. Mais mais ça sans c'est insulte. normal. Mais alors, si moi j'aime pas quelque chose, je change.
Je vais voir quelqu'un d'autre que j'aime bien. Et alors بغيتي القران سير اختي راه القنوات عطا الله مشارجين بالقران بغيت اختي باش تستافدي ما تجيش عندي تدخلي انا باش تستافدي اختي القنوات عطاهم الله مشارجين للاستفاده وانا كاتبه لك في القناه حياه فلوق وداخله وكتقلبي على الاستفاده شنو الاستفاده بغيتي ما فهمتش انايا بغيتي الاستفاده قلبي اللي بغى الاستفاده راه كيلقاها واخا تكون غير صغيره انا ما نقدرش نجيب لكم كل نهار استفاده كل نهار استفاده واه انا راه ما سميتيش حياه استفاده كاتبه لكم حياه فلوق يعني حياه فلوق فيها الفلوقات ديال النهار ديالي كله يقدر يكون نهار فيه شي حاجه كتستافدي منها يقدر يكون غير نهار وليتك ريستورا وليتك قهوه وليتك بلاصه هذيك ماشي استفاده هذيك Non, non, mais chérie, écoute, moi ça me fait mal pour toi. Moi, je suis ne quelqu'un de t'inquiète pas pour moi Non, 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 mais moi je préférais que tu laisses tomber ça. Je préfère que tu laisses tomber parce que ça vaut pas la peine. Quand tu vois que tu donnes du mal et puis en retour ça se passe ça, je comprends pas, franchement je comprends pas. Je comprends pas. Hein? Faut m'expliquer. Hein? J'arrive pas à comprendre moi ce truc. فوالا انا هاد لا فيديو درتو غير نكليرسي الشوز مع شي بعضين مع شي وحدين الا بغيتو تنتقدوا راه كاين راه كاين التفنن في الانتقاد تفنوا في الانتقاد تفنوا بلا سبان تفني لا دخلي ليا كنقول دخلي الهضره غير بالفن صيفطيها ليا بالفن غادي نفهمها راه ماشي ما كنفهمش راه اللي كنفهم فوالا هادشي هو اللي بغيت نقول لكم دابا نوضتوا عليا كما كنقولوا جبدوا عليا النحل ها هو النحل فوالا نخليكم جيت غير نشرح لكم هادشي وما عرفتش البنات يقدر نكمل يقدر ما نكملش على حسب هو شنو بغى يقول لي طلبوا معايا في التعاليق خليه معكم التعاليق تحت الفيديو وطلبوا هو راه غيدخل يشوف التعاليق يقدر على الله يبدل ليه على الله يبدل ليه الراي ديالو اللي كاين ليه في عقله يلا غرو بيزو عليكم chacun il est libre de vivre chacun il est libre de vivre comme il veut voilà la liberté voilà bien sûr mais en tout cas ne jugez pas les gens sans les connaître en plus ouais وبيزو البنات خليو التعاليق البنات عافاكم طلبوا هي خليني نكمل parce que vous allez être jugé vous inquiétez pas vous allez être jugé pour ça vous inquiétez pas